شبیر چا کے ٹرا ہے، حسین میدان اچ آیا ہے۔ ہلچل مچی ہے جو حسین قرآن گھدی آندا ہے تے حسین دی نہیں مننی۔ فرمایا، قرآن نہیں، ناطق قرآن ہے۔ میݙا اصغر تسا ہے، ہک گھٹ پاݨی ݙیو۔ جݙاں اصغر ٻولیا ہے نا، تے دشمن ہک ٻئے کوں آہدے ہن، ݙیوو چا، منگدا تاں ہک گھٹ پاݨی ہے۔ شریف عزادارا، دشمن اس ڳالھوں روندا ہا، جیڑھا منگدا پیا ہئی، اوندے واسطے جگ تے گلاس دی ضرورت نہ ہئی۔ اوندے واسطے ترائے تر انگلیاں دی ضرورت ہئی، اوندی پیاس مٹ ونڄݨی۔ بھلا ہونے، بھلا ہونے، سدا وسدے رہو۔ علماء توں سݨائے، بیان کریندے نے، علی اصغر دی مثال مچھلی نال ݙتی ہے نے۔ غیرت مند آ، جݙاں پاݨی توں آوے نا ٻاہر تڑپدی ہے، وت کہیں ویلے سڄے تے کہیں ویلے کھٻے۔ اے حالت مکدی ہے جݙاں وت منہ کھلیندی ہے تے بند کریندی ہے۔ جݙاں 10 محرم حسین چئی ودا ہا، چوتھی حالت ہئی، جے منہ کھلیندا ہا تاں بند ناہی تھیندا، جے بند کریندا ہا تاں وت کھلدا نہ ہا۔ شریف عزادارا، میݙے قبلہ کعبہ ایویں فرمیندے ہن، مولا حسین قبلہ فرمیندے ہن، کوئی غیرت مند اپݨے گھر دیاں ڳالھیں مجمع عام اچ نہیں کریندا۔ حسین ایݙا غیور آ، جیڑھا آہدا کھڑا، او کوفی ہو، او شامی ہو، ایندی ماں دی تھنڄ سک ڳئی ہے۔ آباد رہو بھائی، آباد رہو، سدا وسدے رہو، سلامت رہو۔ اللہ تہاݙا پرسہ قبول کرے۔ جی بسم اللہ کراں، شامی ہو، کوفی ہو، ایندی ماں دی تھنڄ سک ڳئی ہے۔ ہک گھٹ پاݨی ݙیو۔ اللہ لعنت کرے عمر سعد تے ہرمل دے کول، آہدے حسین دے اصغر کوں پاݨی پلا۔ جیڑھا کم عباس نہیں کیتا، اکبر نہیں کیتا، او حسین دا صغیر پیا کریندا ہے۔ اے آہدے میݙے کول کوئی ایسا تیر نہیں جیڑھا حسین دے اصغر کوں ماراں۔ اس ظالم آکھیا جیڑھے سامݨے ترے تیر پن نا، اے حسین دے اصغر کوں مار۔ او غیرت مند آ، اے ظالم ہے نا، اس تیر دے بارے جاڑا صاحب مجالس فاخرہ اچ لکھے، اے ظالم مارے نہ ہا، صرف اتے رکھے ہا، تڑپ کے مر ونڄے ہا۔ تے نالے جاڑا صاحب فرمیندے ہن، اگر شبیر مضبوطی نال نہ پکڑیندا، جیݙے تیر ونڄے ہا، اݙہیں صغیر ونڄے۔ جݙاں ݙوجھی دفعہ تیر ڈھٹھا ہے، عمر سعد قریب ہے، ظالما لڑݨ والا جوان نہیں، ہک ٻچہ ہے، تیر کیوں نہیں لڳدا؟ حیا کر، بسم اللہ کرا۔ زمین تے ٻہہ، خیمہ دے در تے ݙیکھ، ہک ٻچی ہے جیڑھی کہیں ویلے بھڄدی ہے، بھڄدی ہے۔ او میرا قبلہ ہونے، قدیمی عزادار، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، بابا دھیاں دے پردے ہو رہو۔ آپ ماں میرے نال زمین ہک ٻچی ہے، بھڄ ویندی ہے، کہیں ویلے کھٻے بھڄ ویندی ہے، آہدی ہے، حیا کرے آ، میرا چھوٹا بھرا ہے، میری ماں رڄ کے لوئی آئی نہیں ݙتیاں۔ آباد رہے، آباد رہے، سدا وسدا رہے۔ ہتھ نہ مدے کرو بابا، میں لکھ واراں نا بابا، آہدی ہے، حیا کرے آ، معاف کیتا، ماں تیر چلا ہے، کجھ پڑھدن تیر اتھاں لڳا ہے، کجھ آہدن اتھاں لڳا ہے، کجھ آہدن اتھاں لڳا ہے۔ شیخ الجامع فرمیندے ہن، تیر ہکو ہا، کہانیاں ترے ہن، اتھ وی لڳی ہے، اتھ وی لڳی ہے، اتھ لڳی ہے۔ جݙاں تیر لڳا ہے، اصغر تڑپا ہے۔ شبیر، بسم اللہ کی، بسم اللہ کی، اڳلے تشریف گھنو نا۔ بسم اللہ۔ عزت آلے قبلہ تشریف گھن آئن، بس میں منبر دے نال آخری جملہ جو سݨے، کوئی آہدے اتھ لڳا ہے، کوئی آہدے اتھ لڳا ہے، کوئی آہدے اتھ لڳا ہے۔ شیخ الجامع قبلہ فرمیندے ہن، تیر ہکو ہا، کہانیاں ترے ہن، اتھ لڳی ہے، اتھ لڳی ہے، اتھ لڳی ہے۔ عزت آلے او غیرت مندا، عباس لتھا ہے تے حسین لہندا نہیں ݙٹھا، اکبر لتھا ہے تے حسین لہندا نہیں ݙٹھا۔ اے واحد شہید ہے، شبیر تیر آندا ہی ݙٹھا ہے، شبیر تیر لڳدا ہی ݙٹھا ہے، اصغر کوں تڑپدا ہی ݙٹھا ہے۔ آخری ہچکی گھدی ہے اصغر، شبیر منہ پھیریا ہے، اصغر دی آواز ہے، بابا میݙا آخری سلام، بابا میری ماں تے راضی ہے۔ آباد رہے، آباد رہے، آباد۔ آباد رہیں، سدا وسدا رہیں، میں بسم اللہ کراں۔ بس عزت آلے، شریعت آہدی ہے پیو پتر دا میت نہ چاوے، قبر نہ بݨاوے، دفن نہ کرے، لاش چائیس، قبر بݨائیس تے سمایس، پیراں تے مٹی پائیس، ہمت رہی ہے، زانواں تے بہایس، ہمت رہی ہے۔ جݙاں بچ ڳئے چہرہ، حسین کنڈ کر ٻیٹھا ہے، آہدے تیݙا چہرہ نہ راہوے۔ آباد، آباد رہو، آباد رہو، سدا وسدے رہو۔ بسم اللہ، بسم اللہ۔ عزت آلے، یاراں دا دن چڑھا ہے، ہر قاتل مطمئن آ، حرمل پریشان آ۔ ہک ظالم آہدا ہے، انعام ݙے میں ݙساں حسین۔